الله جي محبوب فرمايو، من زار قبر والديه او احدهما كل يوم جمعة غفر له ڪتب برا. مديني جي مير فرمايو، چئو صلّي الله عليه واٰله وسلّم فرمايو، جڏهن به ڪو شخص، من زار، جيڪو به زيارت ڪندو ڪنهن جي؟ قبر والديه، مشڪوٰة شريف جي حديث آ، پنهنجي ماء پيء جي قبر جي زيارت لا ويندو، جيڪو به ويندو، حضور جي حديث ۾ اهو لکيل ناهي اگر مولوي ويندو، اگر پير صاحب ويندو، اگر نمازي ويندو، اگر حاجي ويندو، اگر غازي ويندو، نه نه توجه، من زار قبر والديه او احدهما ڪل يوم جمعة غفر له ڪتب برا. مديني جي تاجدار فرمايو، جيڪو شخص به پنهنجي ابي اما جي مزار تي ويندو يا انهن ٻنهي مان ڪنهن هڪ جي مزار تي ويندو، ڪل يوم جمعة هر جمعي جي ڏهاڙي رڳي ابي اما جي مزار تي ويندو، منهنجو مديني جو سائين سرٽيفڪيٽ ڏئي رهيو آ، غفر له الله جي ذات ان مزار تي ويندڙ کي معاف ڪري ڇڏيندو. ويو ڇا جي لا؟ ته دعا گهران ته الله منهنجي اما کي معاف ڪري. قبر تي ڇا جي لا ويو؟ دعا گهران منهنجو رب ڪريم منهنجي بابا کي معاف ڪري. منهنجي مديني جي سائينء فرمايو، او ابي اما سان وفا ڪرڻ وارا، او ابي اما کي ياد ڪرڻ وارا، او ابي اما جي مزار تي وڃڻ وارا، تنهنجو پڙهڻ بعد ۾، تنهنجي دعا بعد ۾، بس رڳي تنهنجي وڃڻ جي دير آ، پهرين ته رب توکي گناهن کان آجو ڪري ڇڏيندو آ. نه رڳي گناهن کان آجو ڪندو آ، ڪتب برا، منهنجو بي نياز رب تنهنجو نالو پنهنجي نيڪن جي لسٽ ۾ به لکرائي ڇڏيندو آ. اي مسلمان! جيڪڏهن ابي اما جي مزار جي رڳي زيارت ڪرڻ سان الله گناهه معاف ڪندو آ، ٻڌاء ان ابي اما جي مزار تي ويهي قرآن جي تلاوت ڪبي ته رب راضي ٿيندو يا ڪونه ٿيندو؟ جواب ڏي ٿيندو يا ڪونه ٿيندو؟ حديث جا لفظ ڇا آهن؟ ڪل يوم جمعة هر جمعي جي ڏهاڙي. تون چوندو هين نه ستين محرم شريف تي، اٺين محرم شريف تي، نائين محرم شريف تي، ڏهين محرم شريف تي. هي ته عظمت آهي منهنجي دلبر حسين جي، هي ته مقام آهي منهنجي سهڻي حسين جو، جيڪو تنهنجي اسان جي ضميرن کي جهنجهوڙي ٿو. او ننڊ ۾ پيل او سستو او صفا ڪمزور او، ڀلا جي 12 مهينا نه ويا او ته اڄ مان حسين کي ياد ڪري ئي پنهنجي ابي امان جي مزار تي وڃو. هي ته عظمت حسين کي سلام آ، جيڪو توکي جهنجهوڙي گهر مان زوريء ٿو ڪڍي، نه اٿي ته زال ڪڍئي، ورنه حڪم اهو آ ته هر جمعي تي ابي امان جي مزار تي وڃ ته رب تنهنجا گناهه معاف ڪري ڇڏي. هر جمعي جي ڏهاڙي.